والقر يا ربي ولن ديبسه دي فمناف قدي يونين سيدريسه دي فمناف قدي يونين سيبليسه وصوم بيخين تسا يون سيمفتشيسه نقر فدا يونين سفو بيا جبسه عسى وخوديرها أستين قبابسه يون تلتو قنمي ربي خير راهي يونهم والقر يا ربي ولن ديبسه دي فمناف قدي يونين سيدريسه دي فمناف قدي يونين سيبليسه وصوم بيخين تسا يون سيمفتشيسه نقر فدا يونين سفو بيا جبسه عسى وخوديرها أستين قبابسه يون تلتو قنمي ربي خير راهي يونهم والقر يا ربي ولن ديبسه دي فمناف قدي يونين سيدريسه دي فمناف قدي يونين سيبليسه وصوم بيخين تسا يون سيمفتشيسه نقر فدا يونين سفو بيا جبسه عسى وخوديرها أستين قبابسه يون تلتو قنمي ربي خير راهي يونهم والقر يا ربي ولن ديبسه دي فمناف قدي يونين سيدريسه دي فمناف قدي يونين سيبليسه وصوم بيخين تسا يون سيمفتشيسه نقر فدا يونين سفو بيا جبسه عسى وخوديرها أستين قبابسه يون تلتو قنمي ربي خير راهي يونهم والقر يا ربي ولن ديبسه دي فمناف قدي يونين سيدريسه دي فمناف قدي يونين سيبليسه وصوم بيخين تسا يون سيمفتشيسه نقر فدا يونين سفو بيا جبسه عسى وخوديرها أستين قبابسه يون تلتو قنمي ربي خير راهي يونهم والقر يا ربي ولن ديبسه دي فمناف قدي يونين سيدريسه دي فمناف قدي يونين سيبليسه وصوم بيخين تسا يون سيمفتشيسه نقر فدا يونين سفو بيا جبسه عسى وخوديرها أستين قبابسه يون تلتو قنمي ربي خير راهي يونهم